ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ወዲህያው አምላክ ንሱ ጎይታይ እንኳዕ በሰላም ናብ ቤት እግዚአብሔር መጻኹ ከም ዝገሩ እግዚአብሔር አምላካ ካኽበና ፍቃዱ ስለ ዝኾነ ስም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ከመይ መጽኹም ኩሉ ሰላም ዲ ኩሉ ደሓን ዲ ስም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እንኳዕ ናብ ትንሳኤ አብጽሐና لما أنت يستدلخوا بزعبة تنسائي كونن جين قرب بزعبة تنسائي كزاربي نشتي كلام لك كن بيبي أوينجيل ماتيوس أب عسران شمنتن دحر سنبت وقحتا تقدميت معلت سمون مريم بعلتي مجدلين اتا كاليت مريمين مقابر كريئة مسأ تايز بلنا زلو أفتا قداميتي معلتي يسوس كريستوس مستسق إلى مقابر كريئة مسيح نحنا حجي نتيجة تسق إلى كريستوس دينا ندل دلنا ولا نتيجة تسق كريستوسنا نزل دلنا أبز الساعات زي من الباش عمتات سبتيبوم عرب سقلت قال أن تبع بيتنا هيمانوت نتيز تسقل كريستوس سقاب حجي يوعلوه يتصوابي ونالو نحناجين نتيز تسق كريستوس تنسي كريستوس تنسي كريستوس دي تسق تتخون نيرسي نحنا ندنقص مخنا سبكتنا خاني كونتيو إلى هواريا باولوس ኢየሱስ ክርስቶስ ተሲ ሃሌሉያ ስሙ ዝተመስገነ ይኹን ኣብቲ ቁጽሪ 2 እንታይሉ እንሆ ዓቢ ምንቅጥቃጥ ምድሪ ኮነ መልአክ እግዚአብሔር ካብ ሰማይ ወሪዱ ቅርቢሉ ነቲ እምኒ ገልበጦ ኣብ ልዕሊኡ ከዓ ተቐመጠ ትርኢቱ ከም በርቂ ክዳኑ ድማ ጻዕዳ ከም በረድ እዩ እቶም ሓለውቲ ንዑ ፈሪሆም ራዕራዕ በሉ እሞ ከም ዝሞቱ ኾኑ እቲ መልአክ መሊሱ ነተን ኣንስት በለን ንስኻትክን ሲ ነቲ ተሰቐለ ኢየሱስ ትደልያ ከም ዘለኽን ፈልጥ ኣለኹ እሞ ኣይትፍርሃ ከምቲ ዝበሎ ተንሲኡ እሞ ኣብዚ የሎን ነታ ጎይታ ተነቢርዋ ዝነበረ ስፍራ ንዕነ ረኣያ በለን ንሱ ከምቲ ዝበሎ ተሲኡ እሞ ኣብዚ የለን ሃሌሉያ ኢየሱስ ከምቲ ዝበሎ ተንሲኡ ስም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እስኪ ንጸልይ እግዚአብሔር አምላክ በዚህ ሰዓት ዝኽዛረበና እቲ ዝተሰ እቲ ሞት ሒዙ ዘይሰዓሮ እቲ ህያው ዝኾነ አምላክ ክዛረበና እስኪ ነፍስ ወከፍና ትሕቲልና ሎማ አንተ ተዛረበና ንበሎ ንሱ ይዛረቢ دلائي كتروق بيكم كحكوا كفتلكم يزبلا أملاك نسوء أمني اسكن دلائيو اسكن اسمعيو لما أنت بخونة تاتي حلف نبوله لما أنت بنجرات حلف نبوله لما أنت نبقى مسير لخو لبي نبقى عدالي لخو من السخات زاربن نبوله يسوع تسي إتهياو أملاك إتهياو زخنة إتزال علماء زخنة أمبر إتي زتسقل مسوخ سقله خلوا كن خلت تبيمان مسقام منتسقيل من يروم يمحواتي نسقين تسيو أبزي يلن كابز ساعات زي تحزن ساتن تعقوي سنة تندك مزامرتي كنو قرؤم قيايا السيناتنا حقوس سم እግዚአብሔር አምላክና ዝተመስገነ ይኹን እግዚአብሔር አምላክና ነመስግነ ካለና تمسكن العل كتبلن زقباك عبي أملاك نسخة بيني خيخا مو تمسكن نهو بزا ساعات زياك زابير أملاك نباقا نتمتال لنا قالكا هي ويموك زابير أملاك بقالكا ختزاربنا بقالكا ختقنا عنا زابير أملاك نباقا نترع لنا زابير بزا ساعات زياك سقان دمن ستيبل منفسكا جيني الزارب نسخة جين سوق أيتبل እግዚአብሔር ተዛረበና እግዚአብሔር نعين دقم باريخ እግዚአብሔር አምላክ
ካብ ኣፍካ ብዝኾነ ቃል ክዛረብ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ንስኻ ክትረዳእኒ ብስም ኢየሱስ ጽለለኹ እግዚአብሔር ሆይ ስለዛ ሰዓት እዚያ ተመስገን بقويتا بيسوع كريستوس سم كل كبري نعاقيكون آمين هاللويا لما أنتي أي تحزولي بزعبا نايتن ساء كدالونيرني جين بزعبا نايتن ساء أي تدالون جين يسوع تسيو سبكتنا كابز فترة سجاب رأي يوحنس يسوع تسيو هب معلتات مسأ أب عامتات مسأ زي كنا نبعله كل جزء قبلبنا يسوع كم زت السائن حسبنا كل جزء نقال أملاك نسب كلنا كل جزء نقال أملاك نبوة كلنا يسوع كم زت السائن نسوه هي وكم زخنة نعنا جين هي وين كم زجبرنا عند حسبنا كل جزء نقال أملاك كنوس نعن كنبوة نيجباناي سلزق خايلهم معنتي مغنياتو هذا جزء مستي ناي أوروبا بحنساب يبعتني حبشة هذا جزء كومودونغي مس زالهم ما عند كمان فاسيكا مغانا أي فلوت كواني رسل زغا بخال مجد تداري موالتي جين كل جزء يسوع قبلبنا تسيو هاللويا يسوع كريستوس قويتاي يسوع كريستوس وديه يا أملاك نسو قويتاي أب رومي معرف شمنته إسرائيل شمنتهم كلنا أوتينا كلام الله كنا نبينا نتومنا أملاك زفكرو كم مخرو نتصوعنا كل نسنا يوم كم زدقفهم نفلتنا تقال كده جماعة نتومنا أملاك زفكرو كم مخرو نتصوعنا كل جزء نسنا يوم كم زدقفهم نفلت هنا إلو حواري باولوس أبزارك جيسو زبلنا زولن تايتم نا أملاخ زفكرو كم مخرا أملاخ وين زتصوعو كل نجر نسنا يومي كل نجر نسنا يسكن بل كل نجر نسنا يو لما أنتي نمهارو كل نجر نسنا يناي بوزح نجر كم فتن نخل نخون بوزح نجر كن حلف نخل نخون جين كل نجر من تاينايو نسنا ينايو كلاتنا باستفال على عينة مجدي نايفتنا هيوت كن حلف نخلينا تحدث فتنا أنا خفتنا يكلني تحدث حلفو أنا خحلفو يكلني كم زي كنا نبوس أنا حنا يسوع كريستوس نبيني تقول فلا ساعات الله تمس الله جين بيني أيكون كن أبوي مسايالو إلو سجاب مسكل تفتينو سجاب مسكل تأزيزو أملاك نتو كم من زعكاي رأيوس يبلنا قال أملاك سجاب مسكل قدا تأززه سلزة نحنا قالك كم تيجو يتانا يسوع كريستوس زحلفه كم تناتقوا مسكل تدي تسقلنا جين እግዚአብሔር አምላክ ነዓና ዓቅ መናም በርዲ ዓቅ መና አይፈትነናኒ ነፍስ ወከፍና ግን በፈተና ንሐልፊና እዛ ዘለና ዓለም ናይ ፈተና ዓለም ናትና ናይ መፈተኒት ዓለም ዳንበረይ ናትና ናይ ዘላ ዓለም ናይ መንበሪት ዓለም አይኮነትን ስለዚ ካቦቦታት ጀሚርካ ነቢያት ሐዋርያት ኩላቶም ናይ አምላክ ሰባት ቦሉ በፈተና ሐሊፎ ስለዚ ለማዓንቲ صبغي تباريك يا خا نحنا دك نجوسينا نحنا دك يسوسينا إلنا خن حلفوت صبغي زو كله الله مسانا جين كأب فتنا خن حلف كأب جدي كندالو خنكل علنا تزاي تدالينا جين صباح نقول تاينا نقول مسيلكم حدا نجار فتنا خمس كله حدا نجار بهوت كا زخونا نجار كفتر كله واي أنسي سلمنتها باي كم زبتيه سلمنتاي كم زخوينو نبلو له ساعة الله جين نعنا نخصبقلنا مبري نحمقنا أيقونا إذا أنا زحسب لكم حسب سناي أنت دايرنا نتي إجزابير أملاك زحسبلنا زلو سناي زخونا نجر دا نحسب مبر نتي زمت أنا مقدرة نتي أبكر مينا زعنكفنا زلو نجر كله عند حسبنا أبزق عزوز تتوعيزنا
መጻኢና ክጽልመቲ ማለት እታ ዘለዓለማዊት ቤትና ክንረኽባት ዳ ኮይንና ግን እንታዩ ኣነ ድሓስበልኩም ሓሳብ ሰናይ የተዳኢል ናፍቲ ሓሳብ ናይ እግዚአብሔር ሰናይ ዝኾነ ሓሳብ ጥራይ ክንመላለስ ኣለና ሰማማ ኣለና ዲና ኩሉ ግዜ ክንሪኦም ኮለና ኢዮብ ፍጹም ዝኾነ ሰብ ፍርሃት እግዚአብሔር ዝነበረ ሰብ ከማንሲ ደቁ ከማን በዲሎም ካይኮንስ ንደቁ ከማን መስዋዕት ዘቅርብ ዝነበረ ሰብ ሃንደበት ፈተና መጽዮ ሃንደበት ፈተና መጽዮ ከምቲ ፈተናቲ ክመጻና ኩሉ ንሕና እንታይ ምኾና ሃንደበት መጽዮም ዘመቲ መጽዮም ነተንማል ዘሚቶመን ኣነ በይነይ ተሪፈ ሓዊ ካብ ሰማይ መጽያ ነትጉርሁ በሊዓቶ ነቶም ጉዛት ኩላቶም ሓው በሊዕዎም ኣነ ንበይነይ ተሪፈ ድብል ምርድ መጽዮ ዳርካ ንደቅኻ ኩላቶም ንፋስ ብረቡ መጽይ በርባዕተ ማእዝነታ ቤት ወቅዕዋ ደቅኻ ብሙሎም ጠፍዮም ኢሎም ከምዚ ተንሰምዕ ነርና እንታይ ምኾን ሓዋት እዚ ሰብኣይ እዚ ካብ ኣምላኽ ዝረሓቐ ሰብ ኣይኮነን ነይሩ ምስ ኣምላኽ እኳ ዳ ብፍጹምነት ዝመላለስ ሰብ ዝነበረ ሃንደበት ዝኾነ ሓደጋ ሓደበት ዝኾነ ጭንቀት ሃንደበት ዝኾነ መከራ መጽዮ ካባና ሓደ ሰብ ከምኡ እንተትበጽሑ ነይሩ ንሕና እንታይ ንበልና ኣሕዋት እስኪ ንነብስና ንሕተታ ካባናስ ዝኾነ ከምቲ ናይ ኢዮብ ናይ ኣቦና ኢዮብ እኳ ዘይኮነሲ ወላ ካብኣ ትደቅቕ ትኸውን ተትበጽሓና ስንታይ ምበልና እዚ ሰብ እዚ ሓጢአተኛ እንዲ ሓቀይኮም በልና ወፈረድት እንዲና ከምኡ ምበልና ብሓጢአቱ ይበጽሕዎ ምስ ኣምላኽ ዘይምቕራብ ይበጽሕዎ ኖ ከምኡ ኣይኮነን ከምቲ ወርቂ ብሓዊ ሓሊፉ ተኸልዑ ዝወፅእ እግዚአብሔር ኣምላኽ ንኽትኩላዕ ኢሉ ዝሕልፈካ ወርቂ ብሓዊ ከይሓለፈ ተኸልዑ ኣይወፅእን ስለዚ ንዓና ኻኒ እግዚአብሔር ኣምላኽ ናም ከምኡ ዓይነት ከእትወና ከሎ ጽሩያት ኮይንና ክንወፅእ ተኸልዕና ክንወፅእ ዳኣዩ ዘእትወና እምበረይ ንኽንደክም ወይ ከዓ ንኽንሕለል ኢሉ ናብ ከምኡ ኣይእትወናኒ ስለዚ ክንጥንቀቐሉ ዝግባአና እንታይ ሓደ ሰብ ሓደ ኣማኒ ዝኾነ ሰብ ብሓደ መከራ ክሓልፍ ከሎ በቲ ዘለዎ ናቱ ድኹም ጎኒ ዘይኮነ ክንሪኦ ዘለና በቲ ብርትዐ ናቱ ክንሪኦ ክንክእል ኣለና እንተኽኢልና ክንጽልየሉ እንተኽኢልና ክንተባብዖ እንተኽኢልና ኣጆኻ ክንብሎ ዳ ኣለና እምበር ከምኡ እዚ ብመከራ ናትካ ይበጽሕካ እዚ ብዓመፅ ናትካ ይበጽሕካ እዚ ብሓጢአት ናትካ ይበጽሕካ ክንብሎ ኣይግባእኒ ምክንያቱ ነፍስ ወከፍና ከከም ዓቕምናን ንሓልፎ ጎደናታት ኣሎ ብፍላይ እዞም መንእሰያት በዛ ሰዓት እዚኣ ዝብለኩም ቶም ዓበይቲ ብብዙሕ ነገር ሓሊፍና ክንከውን ንኽእል ኢና ምድረ በዳ ርኢና ክንከውን ንኽእል ኢና ጥሜት ርኢና ክንከውን ንኽእል ኢና ኩናት ርኢና ክንከውን ንኽእል ኢና ብዙሕ ሽግር ርኢና ክንከውን ንኽእል ኢና ሓደ ነገር ንሽተይ ክመጻና ከሎ ምናልባሽ ንጽመም ንኸውን ንዓኻትኩም ግን ብፍላይ ኣብዛ ዓዲ ዘለኹም ብትምህርትኹም ተነጽሎ ክመጻኩም ይኽእል ሓደ ፈተና እዩ ግን እግዚአብሔር ኣምላኽ ብኡ ክትሓልፉ ስለ ዝደለየኩም በርቲዑኩም ክትወፁ ስለ ዝደለየኩም እምበር ንኽደኽሙ ወይ ከዓ ንኽትሕለሉ ኢሉ ኣይኮነን ስለዚ ኣጆኹም ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉ ኣነ ንዓለም ስዒረያ በታ ሓደ ወገን ከዓ ኣፍታ ዝተሳዕረተ ዓለም ኢና ዘለና ኩሉ ግዜ ኣብ ጎይታ ጥራይ እሙንቶና ክኸውን ኣለዎ እሙንቶና ኩሉ ግዜ ፈተና ክመጻና ከሎ ሰብ ነሞዓንቲ ደው ክብል ይኽእል ይምሳኽ ጽባሕ ግን ደው ኣይብል መን እሙን እግዚአብሔር በጀክኡ እሙን የለን ስለዚ ኣፍቱ እሙን ዝኾነ ኣምላኽ ኣው ጥራይ ደው ክንብል ኣለና ስም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስም ኣምላኽና ዝተመስገነ ይኹን ምክንያቱ ኢዮብ ክንሪኦ ከለና ሰበይቱ ካይተረፈት كحد مو سقام معسيخا كمزيلكا صنيعكا تنبر كحد مو موتيلات سغز ربع عشا سبيت تزارب اللخي نتصبوق بأملاق تقبل ناس نتحماك كخن قبولو إن سقاب حجي
بقى تصنيع مسقاب حج تصنيع كلاتهم توم سلسته فتوتو متيوم كتصانا نعوه جينا يكالو مخنياتو كمان هسه بنديوم كل جزء انتايوم بزعباتنا يرسي النت بزعباتنا يقلنا كل يوم زلعلو after ساعات تي سيد انزبها لا يلا عني تفتنا قبي متيو ولا حنت نجر يوم زفولت نجر يبولون جين سقابتا ساعات تي انت يقبر نيرو صنيع نيرو صنيع خير نيرو مالتي أربعان كلتن مسبت احنا جين 40 كلتن نابتن حرام بيب قال لي صبو نيرو يسوس قويتاي ولا قب حدا جميل كم بيوم لزيابير انزلو بلسلو كله تندب كايقا كا انزلو سيف نتمبري دوسمتو مليو انا استوعبو اي ضربكاس اسمع الوطن ضربكاس عالم سمعي زعبا سمع نيره لكن عيني لاتك سلازي سي عنده عمل حموش لسه حلو امين انتي ويب كله كم تخيلن نتزمدب كايخا زخل كلكا خمزيله يفلت اللهم እግዚአብሔር አምላክና ኩሉ ዝኽእል አምላኽ እግዚአብሔር አምላክና ኩሉ ዝኽእል አምላኽ ሃሌሉያ አብ ኤርምያስ 29 11 ኸይድና እንድሕራም ቢብና ኤርምያስ 29 11 ترقبك اسكندر حسبكم دلتو حسب قلت سنتان اسفان كوبكم سي حسب دحان ايكو امين انا زحسبلكم زلخو حساب فولتي مفصنتان تسفان كوبكم منبر حساب كفو ايكونن يبل እግዚአብሔር نزمكم زبلم زلو إسرائيلاويان أبكم عينت كونتات زنوبوريا زاد بدأ بيزي أرمياس كتصحفا كلون دحداري خماتا معرب بملتا أموركو زلوي تماريوكم زلو بشجر زحلفو زلو بسببا زحلفو زلو زتم رخصي ولا حتى نجر كالكستا يقولون مثل زبال يقولوا بقى زتوارده زتجنقه أبصر بيت زلو نزياتهم كين تايبلو مالو أنا دحسبلكم حساب سناي ما فتصمتان تسفان كهبكم سمر كهبكم سي حساب دحنمبر حساب حما أيكون سلزي እግዚአብሔር أملاك زحسبلنا حساب صبقمبر حساب حما أيكونن هاللويا سلزي كل جزية أمونتنا نب أملاك خون الله أبسط تتسجع خات صباح نقول قد فكاي أب هفتقة تتسجع خات صباح نقول قد فكاي أب كنا تتكات تتسجع خات صباح نقول كنا تتكايلن أب أملاك تتسجع كاجين እግዚአብሔር أملاك كل جزء انتايو أموني هاللويا ناوت راي كل جزء نتأمن ناوت راي كل جزء نتأمن أب إيوب ندي خيدلي إيوب سي
እዚ ኩሉ መከራ ሓሊፉ እዚ ኩሉ ፀገም ሓሊፉ እግዚአብሔር ድማ ንኢዮብ ከምቲ ቀዳማይ ነቲ ዳሕራይ አብሊጹ ባረኮ ንሱ 14,000 በጊዕ 6,000 ገመል 6 ጽምዲ ብዕራይ 1,000 ከዓ አንስተይተ አድጊ ገበረይሉ እግዚአብሔር አምላኽ ካብቲ ቀዳማይ ስኒ ንኢዮብ አያና ያብዚሑ ባሪኽዎ እቲ ዳሕረዋዩ አብዚሑ ባሪኽዎ ሃሌሉያ እግዚአብሔር አምላኽ ነቲ ዳሕረዋይካ አብዚሑ ዝባረኽ አምላኽ ይስክበሎ ነቲ ዘጥፋእካ ዘይኮነሲ ነቲ ድሕዩ ዝመጽእ አብዚሑ ዝባረኽ አምላኽ ኢዮብ መጀመርታ ክንረው ኮለና ኩላቶም ፎቶውቱ ሰቦይቱ ኩላቶም ገዲፎም እዮም ኢዮብ ብቁስሊ ተወቂዑ እንታይ ኮይኑ ኣብ ሓሙኽሽቲ ኮፍ ኢሉ ከም ሓደ ሓጢአተኛ ተቆፂሩ ዳሕረይ ግን ክንርኢ ኮለና እቶም አዝማዱ የሕዋቱ ቤተሰቡ ብሙሉኦም መጺኦም አጸናንዕዎሞ ወርቅን ብሩርን ከአሃብዎ መን እዮም እዚኣቶምቶም ገዲፎሞ ዝነበሩ እኮ እግዚአብሔር አምላኮም ገይሩ ይድህበካ እግዚአብሔር አምላኮም ገይሩ ይዝህበካ በቃ እቲ አይኮውኒ ዝበልካ ተሪፉ ዝነበረ ነገርሲ በቃ እግዚአብሔር ብዕጽፍ ገይሩ ይባረኸካ ካፍት በላዒ ብልዕ የውጻልካ ኮሙይ በቃ ስራሕና እግዚአብሔር ኮሙይ ያው እንተ ተአሚንካሲ በቃ ኮሙይ እምበር ንሕና ኮነ ኩሉ ግዜ ያዕቆብ ክንሪኦ ኮለና ሲኒ ምስ አምላኽ ተቃሊሱ ምስ ሰብን ምስ አምላኽን ተቃሊስካ ካብ ካብ ሕጂ እስራኤል ክትበሃል ኢኻ ተባሂሉ ብዙሕ መገዲ ሓሊፉ ናብ ኢሳው ስጋብ ዝበጽሕ ግን ክንደ ግዜ ሰጊዱ 7 ግዜ ሰጊዱ ብምንታይ ምክንያቱ ፈሪሑ ኩነታቱ ዝገበሮ ነገር እቲ ቅድሚኡ ዝገበሮ ነገር ይዝክር ነይሩ ከመይ ገይረ ናብ ሓወይ ክቅርብ ብዝብል ክስታይ ግን ዝሓለፈ ኩነታትና ዘይኮነ ዝርኢ እግዚአብሔር አምላኽ ናይ ሕጂ ዝርኢ እግዚአብሔር አምላኽ ሕጂ ዘለኻ ይዝርኢ በቲ ዝሓለፈ መምሃሪኻ ክትገብሮ ጽቡቕ በቲ ዝሓለፈ ክትጭክን በቲ ነቲ ዝሓለፈ ጥራይ ክትርኢ ግን ጽቡቕ ኣይኮነን ምክንያቱ እግዚአብሔር አምላኽ ባሪኸካ ኣነ ዝሓስበልካ ሓሳብ ሰናይ እንተዳኢልካ ነቲ ሰናይ ዝኾነ ሓሳብ ጥራይ ናይ አምላኽ ክንሓስብ ክንክእል ኣለና ነቲ ጽቡቕ ዝኾነ ነገር ጥራይ ክንሓስብ ክንክእል ኣለና ከምዚ ክንብል ኮለና ነብሱ ወከፍና ኣነ ዝሓልፋ ጎደና ስኻትኩም ክትሓልፉ ኣይትኽእሉን እዮም ከምዚ ኣይለ ክዛረብ ከለኹ ንዓይ ብዙሕ ነገር ተጽዕኖ ብዙሕ ነገር ጭንቂ ከም ድመጻና ኣነ ይፈልጥ ምክንያቱ ኣነ ብዛዕባ ናይ ምስጋና ድሕዳ ከስተንትንቀኒ ዘይመስግን ነገር ይመጻን ዘይመስግን ነገር ከመስግኖሉስ በቃ ዘይክእል ነገር ብዙሕ ነገር ይመጻን ስለምንታይ ክሓልፎ ደለኒ ነገር ስለዘለኒ ስኻትኩም ካልክዕኩም ክንሓልፎ ዘለና ነገር ክህልወና ስለዝኽእል ይኸውን እግዚአብሔር አምላኽ በዚ ሰዓት ዝተሓሳስበና ዘሎ ስለዚ በዚ ክሓልፍ ኣይክእልኒ ክንብል ኣይንኽእልኒና መገዲ እግዚአብሔር ክንፈልጦ ኣይንኽእልኒና ንእግዚአብሔር በቲ ዘሕለፈና ግን አሜን ሃሌሉያ ኢልና ክንቅበሎ ክንክእል ኣለና ምክንያቱ እሱ ንሰናይና ኩሉ ንሰናይና ኩሉ ንጽቡቅካዩ ኣነ ዝሓስበልኩ ሓሳብ ሰናይን ጽቡቕን መፈጸምታ ዘለዎ እንድሕር ዳኢልና መፈጸምታና ጽቡቕ ማለት መጀመርታኻ እኳ ንእሽተይ ተኾንካ መወዳእታኻ ግን ዓብይኻ ሃሌሉያ ኣብዛ ምድሪ እዚኣ ተስፋ እንተደኣ ጌርና ኮይና ኣብዛ ምድሪ እዚኣ ተስፋ ናብዚ ምድሪ ዝጸልሚቱ ክትርፊ ነቢያት ኩላቶም بمسوات اندحر حليفهم كوينا مابزروم يخنا نبوف كلنا انتي لهواريا باولس ጭንቀት ዶ ሞት ዶ كل انت مسسني كفت فقر ክርስቶስ ዝፈልየኒ من ይል ኣብዚ ምዕራፍ 8 ተኾነም ቦባ كلنا ስለዚህ ሞት ይኹን ስደት ጭንቀት ጥሜት ካብ ፍቅሩ ክርስቶስ ክፈልየና የብሉን ክመጻና ግን ብግድ أبز على مزيا فتنا لكم يلنا هكى نتفتنا جن بينكم أيكمكم منكم قد فكم أيكين أي قد فكان يكوت عيش شيء بلكان سلزي عيش شيء بالأملاخ زي قد فأملاخ نعود رأي مركز نعود رأي نقور
تزي كوين نحنا بخونتاتنا بعلنا كنفتحو عين خلينا ولا حتى نقرنيش تي كمان كنفتح عين خلينا تجنقنا نعكالاتنا مليشنا كنجنقو نعكالاتنا مليشنا كنصلموتو نعكالاتنا مليشنا كنلموسو تزي كوينا ولا حتى نقر تجنقنا نحلفو نقر نفتح نقر يلا أنا زحسب لكم حساب سناين صبوني تلاقي لنا كني تجزأ بير أملاك زحسب لنا حساب سناين صبون زخنا نقر تراي كنت متكن كلالن نعود تتأميتنا ببحر تداخلنا نسو مسانا الله بحو تدع حليفنا نسو مسانا الله كحلفنا بعد دانيال لكم بحو حليفه يحلفوهم ده ببحر قد حقيقة كير كل خاخي ندحر دا شجر كاري خان ندحر كونتات كاري خا جنافت بحر قد تحليخ سلازي شجرنا كونتاتنا ندي كنا كنرزلنا نتي إجزاء زبلنا قال كندر إلنا اتقالي زساك معبل قال سيطان مرد كمز بقدي مغنياتو قومي ناتو تولو خونسي هبكد ما أملاك كيدو مسقومو كوني واني يبدأ كليل كاين دي خزلقا عندنا بإيدي هابن مرد كمز سيطان بقدي يعواتي جينك زعبير أملاك لعلو كناتاتي جينك زعبير أملاك لعلي أمروي لعلو كناتاتي كم تنحنا نحسبه يكونن كم تعيننا تريء يكونن كم تسقمتنا تسقموا يكونن هاللويا እግዚአብሔር አምላክ ህልፈካይ አንተ ይልካ ከህልፈካይ እግዚአብሔር አምላክ ከሳገረካይ አንተ ይልካ ከሳገረካይ ኩነታትካ አይትረ ነገራትካ አይትረ በቃ ከተሳገር ይካተ ይልካ ተሳገር ሃሌሉያ ንምንታይ ንጭነቅ በትዝመጻካ ዋይ አነ ከምዚ ስለምንታይ አባይ በጽሑ ስለምንታይ ከምዚ በጽሕ እንተዳልካ ግን ክበጽሐካ በግዲ ካይተፈተንካ ሓደ ወታደር ኮኒ ኣብ ተዓሊም ካይከደን ኣብ ኩናት አይወጽን ይሕዋት ካይተፈተነ ሰብ በፈተና ካይ ሓለፈ ነትኒ አምላክ ነገር ክንሰርሖ አይነኽልኒና ምንት ክንሰርሖ እዩ ምንት ጽቡቅ ገርና ክንሰርሖ እዩ በፈተና ዘሕልፈና ንኻለ ነገር እኮ ይኮነን ነቲ ዕዮስን ጽቡቅ ገርካ ከተዓዮ ተዳኾንካ ሓደ ተማሃራይ ተፈቲኑ ነቲ ዝደለዮ ነገር ክወጽሕ ተዳ ኮይኑ በፈተና ይሓልፍ ስለዚህ ንሕና ከአኩም ኢና ተፈቲንካ ምስተሐልፍ ከምቲ ወርቂ በሐዊ ሓሊፉ ዝኹላዕ ተኾሊዕና ንወጽእ ተዘይ ኮይኑ ግን እዮብ ኣብ ትሕቦቱ በቃ ዓሪፉ ምስ ሃፍቱ ምስ ንብረቱ ምስ ደቁ ንብዙሓት ዘጸጉ ዝነበረ ሃንደበት ፈተነ በጺሑ ሃንደበት ግን ኣብ መወዳእታ ክንሪኦ ከለና ኩሉ ንሰናዩ ኮይኑ ኩሉ ንጽቡቕ ኮይኑ እቲ ዝነበረ ናይ ቅድም እኳ ተተወሰደ ብድሕሪ ዝመጽእ በረኸት ግን ይበልጽ እግዚአብሔር አምላክ ብዕጽፊ ባሪኽዎ ማለት ኩሎም ነቢያት ክንሪኦም ከለና ነቲ ናይ ክብሪ ነገር እንዳረአዩ بسيف حليفه إلياس أنا بين يتريف كبر كله أيتذكرون تمسوس نبور نبياتك كلهم تسيفوا እግዚአብሔር ግን كل ጊዜ ተረፋለሁ እግዚአብሔር ግን አብይወትና كل ጊዜ ተረፋለሁ ከጸብቀናይ ከጥዕየናይ ኮሙ ምክንያቱ ረእይዎ ሓደ ህፃን ቆልዓ እግር ክጅምር ኮለ እንታይ ይገብር ይፍትን ይወድቅ ይትስ ይፍትና ናበይ ከም ደበጽሕ ፈልጥ እዩ ፈልጥኒ نحن عندنا نفلتل نحن عندنا نعبي زلنا جين بقى يفتن كل جزء يفتن هيوتنا خومي هيوتنا نايفتنا نبي كم تخيل يتفلتني تاي كم نقول حجي نفلتني هيوتنا نايفتنا يتزفلت كل زفلت እግዚአብሔር ንሱጥ راح يزفلتلنا ስለዚህ የተዘንብር እግዚአብሔር እንበርና አይኮና كم تندقنا ولا حتى نجر زي فلت قلوا نحنا نوم بروم سكابت عقم أدم زبصح እግዚአብሔርኩም دمبرن ولا حتى نجر نفلت نجر يل እግዚአብሔርኩም زخانة نفلت كن نبيكم قلنا قعزنا نتايو مودعتنا نتايو أين فلتنينا
እተዘንብር ግን መን እግዚአብሔር ስለዚህ ናፍተ ዘንብር አምላኽ ሁሉ ጊዜ ክንጥምት ክንከላለን ፈተና ክመጽእ ብግዲ ጸገም ክመጽእ ብግዲ ጥሜት ክመጽእ ብግዲ ስደት ክመጽእ ብግዲ ቶም ዝነበሩ አቦታት بسدت حليفهم تخينهم بسدت كن حلف بقدي حواريات بمكر حليفهم تدا خوينهم بمكر خن حلف بقدي كين እግዚአብሔር አምላኽ دربي ومدي እግዚአብሔር አምላኽ دربي ومدي حواريا باولوس يلو عبدك عدي بفرحي عم قد بفرحي بمقرفتي بمقطعتي بس كل زحلف هواري بس كل مصحف صحيف النازل جينكا اتزل علماو زخنا املاخ نسو افتزل علماويت بيتو ابا تقبلوا مالتي سلازي افتزل علماويت بيت اتا زيتي صملو زيت فرس بيت اتا كل غزي نمسغن الله بيت اتا عيننا زي رايتو اذننا زي سمعتو بيت تسفانا او امبراب زمدرايو تسفانا افتزل علماويتيو بقى هاللويا انا ز حسبلكم حسب يفولطه مفصمتان تسفان كوبكم حسب صبق امبر حسب كفو ايكونن سلازي እግዚአብሔር زحسبلنا حسب سناي طعومي نعود راي نقد سقمتنا نعود رايو بك ازخونه ነገር ፈተና መጽይካለሁ እዳው ካና በአምላኽ አለን አይ መጻካናሉ ጽሕንኩ መጻካይ እግዚአብሔር አምላክ ፍትን ኮሎ ነኸመይ ፍትን መሲልኩም ሓደ ንስኻ በረኸት ክመጽእ ኮሎ ናባኻ በረኸት ክመጽእ ኮሎ ፈተናል ቅድሚት በረኸት ፈተናል ቅድሚ እቲ በረኸት አቤት ከመጽሑ ቅድሚ እቲ በረኸት ናባኻ መምጽኡስ ፈተናል ናብ ጽቡቕ ነገር ንኽትሐልፍ ተዳእኾንካ ፈተናል ስለዚህ ክትሐልፍ ኮለኻ ናብ በረኸት ተሐልፍ ከም ዘለኻ ፍለጥ ካልኣይ ነገር ንፉሉይ ጻውዒት ዝኾነ ሓደ ፍሉይ ጻውዒት ዘለዎ ሰብ ንፉሉይ ጻውዒት እግዚአብሔር አምላክ ክጽውዖ ኮሎ ፈተና ብግዲ ፈተና ኣብዚ ሰዓት እዚ ክትፍተን ኮለኻ ኣስተባህለሉ ንፉሉይ ነገር ዝተጸዋዕካ ሰቢኻ በቃ ንኣገልግሎት ንፉሉይ ኣገልግሎት ዝተጸዋዕካ ሰብ ኢኻ ስለዚህ ከተስተባህለሉ ይግባእካ ንኹልና ደይኮነ ክኸውን ይኽእል ካብ ኩልና ግን በዛ ሰዓት እዚኣ ሓደ ሰብ ንፉሉይ ጻውዒት ዝተጸውዐ ሰብ ብመከራ ዝሓልፋል ስለዚህ እዚ ብመከራ ዝሓልፍ ሰብ ለሞ ሓንቲ ንጽቡቕካይ ምክንያቱ ክትወፅእ ስለዝደለየካ ተኾልዕካ ክትወፅእ ስለዝደለየካ ብንጹህ ልቢ ንኣምላክ ከተገልግሎ ስለዝደለየካ ተፈቲንካ ክትሓልፍ ስለዝደለየካ ክትብርትዕ ስለዘለካ ምክንያቱ ምስ ኣራዊት ኢኻ ትጽምድ ኣብዚ ዓለም እዚ ሰይጣን ኣሎ ኣብዚ ዓለም እዚ ለማጽ ዝኾነ ዓለም ወላ ሓንቲ ነገር ዝዕንቅፍ ነገር የለን ክንብል ኣይንኽእልና ብዙሕ ዝዕንቅፈና ነገር ኣሎ ሲስተም ናይ ዝዓዲ ዝንባዕሉ ዓንቃፊ ኣብዚ ዘለና እዋን ዓንቃፍ ንጽቡቕ ነገር ተጠቂምካሉ ኣብዚ ደይ ኣመኑ ህዝቢ ዘለና ዘይምእማኖም ብሰይጣን بمجزأتي استوحت عالمنا زلنا حواتي زعنقف بزوح نجرالو سلزي بزي نجر زغت حلف تداخونك نزكونا تاد زغت تحس تداخونك እግዚአብሔር አምላክ በህይወት ካፈተና خمس አልካ ግድነቲ በፍላይ ዘመን እሳት ናይ በሐቂ ክብለኩም ፈተና ክመጽ ብግድ يلن يلنا يلن نسخاتكم استماركم سباتكم ولا حد نجر يبلنا يبلكم نيلهم سبقتك علفوا يخلقون ولا أنا وين كحل في خلقون جن نو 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 نتصبق نجر إن حتى تتسويك أخون كفتنا لك سلازي عبدو مساكم فتنا نايتم هرتكم عبدو خودكم مو ناي من سأل زقات أمكم
ነዝ ነገር እዛ አስተውሉ ለከጋጥመኩም በግዲ ምክንያቱም ምስቶም ደ አምኑ ይኩም ተጸሚድኩም ትማር ዘለኩም ሐቀይቶም ወነሲያት አብቲ ቤት ትምህርትኩም ስክ እንደ ይኮን ክርስቲያናት ክትረክቡ ትخሉ አይተረክቡን ይኩም ወላ ሓደ የለ አይተረክቡን ይኩም ክትረክቡ ለዘይ ትخሉ مسخاتكم كتسمع مع زخل قنقوا زيله مخنيات مسخاتكم منفساوين افتناي منفس عالم زلكم مسخاتكم اتي ناي سيطان ነገር كتسمع مع አይከኒ ስለዚህ ዓለም አይተሰማ معكم ስለዚህኩም በመንጻት ታልፉ ተነጽሎ ከጋጥመኩ እንቅፋት ከጋጥመኩ ግን ልዕል ቁነታት መኒ እግዚአብሔር አብ እግዚአብሔር ታሞን በቃ ልዕል ቁነታት እግዚአብሔር بلعل لعل زساقر እግዚአብሔር لعل زبل እግዚአብሔር ببعل خا لعل كتب التدليخا كتقوسيخا لعل زبل እግዚአብሔር ايو هاللويا السو يحليلنا نقول حليتنا خانا ومدربيه السو يحليلنا يا واتي نقول حليتنا حاليت سيبولو السبيل بزحات أقلقلتي بنستون كفتون نري بزحات دك نستيو بسوءتن كفتنا نري هيكونن فتنا بوزح مقدي يزمتك بوزح نقر هفتي كونتات كمزي زحالا لخكا ويكا أبتعم زي اللي خلق زي يكونن فتنا زمتك تعوم كلها تعوم بكا تعوم بك أتصبق يزلق مجت يدلق تقول كله عندبت جين سودي زوحتنا نو بك نو تراين ولا نو السو أي واحد الناني نو السو أي واحد الناني لعنو كله إكسابيه رالو لعنو كله إكسابيه رالو هاللويا كنا تاتنا كم زلويزنا نخونتاتنا عينره كونتاتنا بقى كم زلوا يسنا ورقة شجر يكون ناي جزا شجر يكون ناي جل شجر يكون كم دلوا يسنا السوق حلفوي سلازي السوق حلفوي لنا نقول حراسات احنا هنا كحلفوي بقى كحلفوي توديا 4 نت بتراي نقول لك زابير نجراتي كحلفوي لنا 4 نت بنقول سلازي እግዚአብሔር ባልኩ አልፎይ ሃሌሉያ አነ ደሐስበልኩም ሐሳብ ሰናይ ይኩብል ኮሎ ሰናይ ዘይኮነ ነገር ስለዘለኩይ ሰናይ ዘይኮነ ነገር ስለዘሎስ አነ ዘሐስበልኩም ሐሳብ ግን ሰናይ መፈጽምታ ካለው ተስፋ አለው እታ ሐሳብ ካጽብቁ እታ ሐሳብ ካሰናዩ አይገድ ፈካኔ عشش كوتو أيبلك كساجرك أنت يلك أباك تساجرت راح يزلك هاللويا كتساجرت راح يزلك كونتات كان تريها بيتروس كونتات غري وخلو أفت بحر نتاجر إيهلو ما جمرتها مساقو ولا خلو ما تيجي بقى بحر جرا بحر أفت بحر ما قد تزجبر أملاخو كوي نبحري عنكيس زحلف أملاخو كوي أفتم نبحري سنتيقم زحلوفو بنقص مريت زحلوفو جين بوزح فتناتات نيرو أبو 4 عمتا مقدي كرتتينهم بوزح نجر تفتينهم بوزح نجر تفتينهم مالك فتنة كاب أدم جميرو ويكاء كاب زفترة جميرو سكاب رأي يوحنس مصحف قدس بزعبا فتنة بوزح كزيه يزارب كله تقصدات كنوم بوبا أين خلني جين كاب زفترة جميرو هيوتنا كل أنت فتن زعلم زيان نبرة لانته مفتني تعلم بقى كم زعلم زيان تفتينا مس حلفنا شعو أفت السماوي هاللويا أنا بلك أنا أملك تمسكونه له بقى هاللويا يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي لما أنتي بز ساعة زي هاللويا زقادر نايت المال حي كانوا فرسينا كفرسيو كونتاتنا عيسرعني عبانا عيسرعني كم فرح يكون نزينا يفتنا زبلكم زلكم كم فرح لكم أي تقصروا مفرح يكون بقى تبيعكم كتوسوا تبيعكم بقى هاللويا كتبوا تبيعكم كتوس أبزو قدنا كتوس تدعون كا كتمسكر تدعون كاسي
بقى بتتصقى زبزحلك أملاك تمسكر ترى أخون كانت تمسكران نجر سبوزح فتنا كي حلفك تبيعك اختزار بيت خنيا ما هني أتونيش تي فتنا نحرقات أتيمات كاتاخد كوني قبوا زدا عليكون كتب لي خان نحرد هذا فتين كحليف كاجين وا بس كواز ما تمال كوبز ساجرنا أملاك نزل أخ ساجرنا دي تبل هاللويا تمال ده ساجرك أملاك لومين كساجرك هاي أنت تمال ده ساجرك أملاك لومين كساجرك هاي أبي سربيت كون كذا يمسكني أبي سربيت كونهم يمسكونني يا رب تموقع تسيروا بقى تبي سربيت تفتحوا بقى هاللويا كم يجزابير أملاك بدي سربيت كتحلف قدنا تيجين كاني بقى موصي له بقى تموقع يسبن أنت سربيت يخفت بقى ملعق جزابير موت يوصل هاللويا كم يا أملاك يعرفك بقى لعلو قناتنا لعلو أمرنا كن حاسبوا عين خلنينا كن حاسبوا سفت إمنا عين خلنينا كم يا أملاك كم زبالة أملاك يا خاتمنا كم زبالة زساجر أملاك يا خاتمنا سمك زابير تمسكنه يسوع كريستوس قويتاي يسوع كريستوس وديه يا أملاك قويتاي لما عندي يفرحكم دي دلقوا يلا يتبعكم أي ملتني نعيز توهبن ملأخت نسي نعيز توهبن ملأخت نسي بقى مغنياتو مكر الله بتمكر أجين كحلفك كاي بلا الله زابير أملاك بتمكره إذا كتحلف يا بقى جين كأنا الله مكره الله يلا كن بلاي نخلنا الله وزح نجر كن فتنينا وزح نجر كن حلفينا جين أنا لعلو كنت هذه أنا كساجركاي يبلك كساجركاي هاللويا اسكن نصلي هاللويا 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 كنتاتنا كم زلوا ويزنا اسكن اساجرن نقول لما أنت تساجرين بل لما أنت تساجرين بل لما أنت تساجرين بل هاللويا زابير هو يتمسك زابير هو يتمسك زابير هو يتمسك نمسكنك لعلنا بلك نباركك لنا زابير نسخة عبيا أملاخيها بس ساعات زيك زابير أملاخ نسخة نقص كبرقنك أبي وتنا خدجزي زابير أملاخ بقيت أبي يسوع كريستوس سم نتسأل لنا أنا زحسب لكم حساب فلت مفسمتان تسفان كوبكم سي حساب صبوق مبر حساب كفو أيكونن يبليك الكام مجزابير أملاخ اتسناين تعمون زخنك الكا جزابير أملاخ أبي وتنا كفتسم أبي وتنا كفتسم جزابير أملاخ نبوزوح نبركت كنكون جزابير أملاخ نبوزوح نبركت كنكون جزابير أملاخ باسم يسوع نتسلل لنا هاللويا تمسجن جزابير تمسجن جزابير تمسجن جزابير تمسجن يسوع اسكنا مسجن حواتي اسكي كنافرنا خفيتنا نمسجنه هاللويا أي مثلنا نيرو أي مثلنا نيرو خمسين ناقن ساجر أي مثلنا نيرو عواتي أي مثلني منبر أي مثلني منبر ساجر والو بلا ستناجر هونيتاو مچ مثل نبر بقى أي مثلنا نيرو أي مثلني منبر أي مثلني منبر أشاجر والو بلا ستناجر هونيتا مچ مثل أي مثلني نيرو بقى يتكونات سكوم أي مثلني نيرو زابير أملاكين كساجركاي بقى كساجركاي لو ما أنت بوزح نجر تحلف الله زابير كساجركاي بقى እግዚአብሔር ከሳገረካ ይበቃ ኩነታት ኩሉ በቃ ክስታይ በቃ ታሪክ ኮይኒ ይዘሐልፍ እቲ ዘይሐልፍ ግን ናይ እግዚአብሔር አምላኽ ሃሌሉያ ናይ እግዚአብሔር አምላኽ ሃሌሉያ ከሳገረካ ተይልካ በቃ ከሳገረካ ሃሌሉያ
ኩነታትና ከምኡ አይመስል ንኸውን ብብዙሕ ነገር ንሓልፍ ንሁሉ ንኸውን ብብዙሕ ነገር ንሽገር ንሁሉ ንኸውን ብሕማም ይኹን ብድኽነት ይኹን ብዝተፈላለየ ነገር እግዚአብሔር ንሓልፍ ንሁሉ ንኸውን በዛ ሰዓት እዚኣ ግን ከምኡ ኢልካ ይኮንካን ክትሓልፍ ኣነ ከሳግረካ ዕፅፊ በረኸትካ ክህበካ የብለካ ኣሎ ዕፅፊ በረኸት ክባረኸካ بعزفي كبارك تيلك كبارك نيب بعزفي باريخو هاللويا مولو بيتسبو بمولو توديو كله حفظ زنبرة حريرو بمولو ودي نبرة كوينو اجزعبي هرجين هاللويا بعزف باريخو لما عتي بعزفي بركة هالو هاللويا لما عتي بعزفي بركة هالو هاللويا بعزفي بركة هالو هاللويا كبارك تيلك كبارك تزبارك عملك لما عتي تسوعيو نتزبارك عملك لما عتي تسوعيو كنتاتك عيتري كنتاتك عيترعي كنتاتك عيترعي لما عتي كتساغري ختيلكي كتساغري هاللويا سجمات يمسا چنكي يمسا تيميت يمسا شجر يمسا كتساغري ختبارك ختيلك እግዚአብሔር አምላክ ተባረክ ሃሌሉያ ናይ በረከት አምላክ ይዘለና ናይ በረከት አምላክ ይዘለና ናይ ምስጋር አምላክና ነመለኽ ሃሌሉያ አነ ዘሐስበልኩም ሐሳብ ሰናዮ ሃሌሉያ እግዚአብሔር ሆይ ተመስገን እግዚአብሔር ሆይ ተመስገን እግዚአብሔር ሆይ ተመስገን እግዚአብሔር ሆይ ተመስገን ነመስግነካለና لعل عمرنا لعل كنتاتنا زخونك عملاق نسخة زخونك تمسجن نمسجنك لنا بز ساعات هاللويا እግዚአብሔር ታተባረክ ይትካለው ማንተ ባአና ተሕለፍ ታተባረክ ይትካለው ማንተ ባአና ተሕለፍ ታተባረክ ይትካለው ማንተ በህዝብኻ ይሕለፍ ሃሌሉያ እግዚአብሔር ሆይ ተመስገን እግዚአብሔር ሆይ ተመስገን እግዚአብሔር ሆይ ተመስገን እግዚአብሔር ሆይ ተመስገን تمسكن يسوع تمسكن يسوع تمسكن يسوع تمسكن يسوع كله كم تخيلن كله كم تخيل እግዚአብሔር ሆይ كله كم تخيل እግዚአብሔር ሆይ نفلطينا تمسكن እግዚአብሔር አይንፈርህኒና እግዚአብሔር አምላክ ተመስገን አይንፈርህኒና እግዚአብሔር ወይ ተመስገን ኩነታተይ ከምደለው ይስናህ አይፈለጤና አኻኸምምላ ሑቶታተይ ከምደለው ይስናህ አይቋርጽና አኻኸምምላ ነገራተይ ከምዘለው ይስናህ አይቋርጽና አኻኸምምላ አይቋርጽ ናዓኻ መምላኽ አይቋርጽ ናዓኻ መምላኽ ከዘምር ከመስግን ኮሎኹ ውሻተይ አበደባባይ ማይ ከም ዝበተን በተኖም ጸላተይ ከዘምር ከመስግን ኮሎኹ ውሻተይ አበደባባይ ማይ ከም ዝበተን በተኖም ጸላተይ ምስጢር ዓወተይ ንዝዩ እቲ ቀዳማይ ምስ ገበርክዎ ቀዳማይ ገትን በትን በሎ ጸላተይ ካብ ዙርያይ ኩሎም መጨነብተይ ሃሌሉያ ከዘምር ከመስግን ኮሎኹ ወሻተይ አበደባባይ ማይ ከም ዝበተን በተኖም ጸላተይ ከዘምር ከመስግን ኮሎኹ ወሻተይ አበደባባይ ማይ ከም ዝበተን በተኖም ጸላተይ ምስጢር ዓወተይ ንዝዩ እቲ ቀዳማይ ምስ ገበርክዎ ቀዳማይ ብትን ብትን በሎ ጸላት ካብ ዙርያይ ኩሎም ዘጽበውለይ አሜን ሃሌሉያ ይበተኑ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ይበተኑ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ይበተኑ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ልዕል ድበለ ትሕዝ በለ ምስ ቃልካ ምስ ሓሳብካ ዝጻረር መንፈስ
بقويتها بيسوع كريستوس بس ساعات زين فرصلنا بقويتها بيسوع كريستوس بس ساعات زين فرصلنا بقويتها بيسوع كريستوس بس ساعات زين فرصلنا زجنق أن نجر كله نبعلو يجنق حمام زبلة نجر نبعلو يجنق نحمامنا تفوس أملاخ نسخي خاك زعبير هوي بقويتها بيسوع كريستوس بس ساعات زي عموماتنا يفوسوا بس ساعات زي عموماتنا يفوسوا بس ساعات زي أبو بوزح إنك زحلفوا زلوا زعبير أملاخ مكروا من السخاب صحيو مكروا من السخاب صحيو مكروا من السخاب صحيو زعبير أملاخ نسخات ريا أملاخها نسخات حسب أملاخها هاللويا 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 نتزري نتي قدم نسمع زنا وركو حجيين عيني ريعتكم نسك زعبير أملاخ نسخاب صحيو هاللويا نسخاب صحيو هاللويا بوزح نجر زحلفوا زلوا زعبير أملاخ بزا ساعات زي نسأل لنا تسمعنا نسأل لنا زعبير أملاخ نسخات تحلفه سمعنا نسأل لنا زعبير أملاخ نسخات تحلفه زعبير أملاخ لعلو كنا تاتيخ كم تسمعنا نأمننا لعلى أمرنا يا كل نجارات كم تحلفون أمننا زعبير هوي نمسكنك زعبير هوي لعلنا بلك تبارك زقباك أملاخ صخيخ تمسكن هاللويا سلزا ساعات زيادة مسكن سلزا دقيقة زيادة مسكن بهوت بتعنا سلزلنا لمسكنك كلنا كابحب مغنقر كل سوير كاك زعبير أملاق مسانا سلزلقا تمسكن حجوين زعبير أملاق زمن هوتنا كلنا عقا أخبرنا خنحلف سخار دعنا بقويتها بيسوس كريستوس سم كبر زقباك أملاق نسخيخا متمسكن كبرن موغوسنا عقايكم كبرن موغوسنا عقايكم كبرن موغوسنا عقايكم بقويتها بيسوس كريستوس آمين هاللويا أملاق يبارك